اچھا السلام علیکم الحمدللہ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ثم اماتہ فاکبرہ ثم اذا شاء انشرہ الف اس جہان دیاں تندیاں تو چرخے چنگ چنگیریاں چک گئیاں انت خاک دے وچ سما گئیاں جدوں چوگاں اناج دیاں مک گئیاں کرم لگی جد ویل دے بوٹڑے نوں لگراں سک گئیاں شریف یار اتھوں سب کوچ کرنا شکلاں لک گئیاں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ تسی پہلے ہی بڑا زور لایا میں تے تو انہوں نہیں کہنا پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو دعا کرو آج دیاں لگیاں گھڑیاں اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اس گئے گزرے دور دے اندر اللہ نبی دی بات سنواتے آنا بڑی وڈی کامیابی ہے اے دعا کرو جو سنیے جو سنائیے اللہ وہ دیتے عمل دی توفیق دے آج کئی بندے کار جا کے آندھنے بھی جلسہ آج جالا بڑا کامیاب ہویا ہے تو کسے دی نمی جوتی لے کے راہ پہندہ ہے کاروالی نے جا کے آندھا بڑا جلسہ کام عبدالغنی محمدی صاحب نے بڑا خطاب کیتا ہے اللہ میرے شیخ دی عمر برکت فرمائے ماشاءاللہ بیٹا بھی خطیب تے باپ بھی خطیب میری دعا ہے اللہ پاک کے نہ دیاں زندگیاں برکت فرمائے اے بات سن لو جدو بندہ پیدا ہوندہ ہے ماں دے پیٹ چوں باہر آیا تے مہمان آن والا ہے میزبان کپڑے لے کے پہلے ہی بیٹھے کپڑیاں دی تیاری ہے اے دے لنگوٹے شنگوٹے تیار کیتے نے تے مولانا صاحب نو آواز لائی جی حضرت جی کان چزان ہی کہہ دیو تے حضرت توری کان چان کے پتہ ہی کہہ دینے اللہ اکبر اے دا معنی پتہ جی کی آیان والیا پراؤنیاں گل سن لے تینو اللہ جوانی دے گا کوٹھی دے گا مربیاں دا مالک بنے گا تو جائیداداں دا مالک بنے گا تیرے تے چڑھ دیاں جوانیاں آن گیاں پر تینو آندیاں پیغام دے دیتا ہے سب نالوں وڈا اللہ ہے تینو کوٹھی مل جائے تینو مربے مل جان تو جائیداداں دا مالک بن جائے اللہ اکبر اللہ
یہ सारियां चीज़ां तेनू मिल जान, तैनू पैगाम मिल गया ही। अल्लाह वड्डा है। अल्लाह करीम फरमांदे ने, ओए मेरे बंदे जदों दुनिया ते आया सैं, जदों असी तैनू मां दे पेट चों बाहर ले आंदा, अल्लाह अकबर अल्लाह, उदों तू मुहताज सैं, तैनू चुक के चार पाई ते पांदे सन, चुक के छावें धुप्पियों छावें कर देंदे सन ते छां तो धुप्पे कर देंदे सन। तू अपना पासा भी नहीं सै परत सकदा। ते अल्लाह अकबर जदों तेनू जवानी मिल गई है ना, अज तू जवान हो गए हैं, अज तैनू मुरब्बे मिल गए ने, कोठियां मिल गई ने, अल्लाह अकबर अल्लाह। अल्लाह फरमांदे ने हुण जवान हो गए हैं ना, अज शादी होने लगी। ऐ भी प्रोग्राम शादी दा है ना, ते शादी होने लगी है। हुण जनाब ये कोई 22-23 साल 24 साल दा हो गया ते शादी दी तैयारी है। अल्लाह करीम फरमांदे ने जदों तू आयो लोगां तेरा चेहरा वेखिया, तेरी शादी दे मौके ते लोगां तेरा चेहरा वेखिया, ते जदों तू मरना है ना उदों भी लोगां तेरा चेहरा ही वेखना है। क्यों जी? जदों बंदे शादी कई पापी दा पहले ही जाके सुन्नत नबी पाक दी मनवा के नाल ही सुट देंदे न। अल्लाह अकबर। दुआ करो अल्लाह नबी दी सुन्नत नाल प्यार नसीब फरमाए। जे नबी दी सुन्नत नाल प्यार न ते आमना दे लाल अल्लाह फरमांदे ने मेरा महबूब जन्नत विच मैं आपदे नबी दा तैनू गुआंढ ही तां देवांगा जे तैनू मेरे नबी दी सुन्नत नाल ते हदीस नाल प्यार होएगा। दुआ करो अल्लाह नबी दी सुन्नत नाल भी प्यार नसीब फरमाए ते हदीस नाल भी प्यार नसीब फरमाए। अल्लाह अकबर अल्लाह। असल जिहड़ी मैं बात समझानी चाहना ना कि बंदिया तू दुनिया ते आयो, तैनू वेखण वाले मेज़बान मेहमान आए, सारे घर वाले अपने बेगाने मुबारकां देन डैने, ते जदों तेरी शादी हुई है उदों भी मुबारकां, ते लोग तेरा चेहरा वेंदे ने बड़ा सोहना लगदा पिया। ते जदों 70 साल गुजार के अज तेरी जिंदगी दे आखिरी साह ने, चार चफेरे भैणा भरा तेरे मापे तेरे आंडी गुआंढी खड़े ने, ते नक्शा की आंदे ने होर वड्डे छोटे आने सियाने ते रो रो मारन टाई, आखन बोल अबू एक वारी तू क्यों गल करदा नाई। और बीवी प्यारी रो करे आखे वे बोल जरा एक वारी, भाई खड़े बुलावन तैनू ते नाले भैन प्यारी, और माँ प्यारी ते बाप प्यारा, और कर कर प्यार बुलावे, आखन बोल बच्चा एक वारी वे बोलन तेरा भावे, ते जिंदन मानी क्यों कर बोले जद आया है सद इलाही, पन मरोड़ के लै कर चले ए डाडे ने सख्त सिपाही, और जहाँ जिंद हसली ते आ पहुंचे आके है कोई मंत्र वाला, दिल दे विच ख्याल करे मैनू मिलिया ए देश नकाला। आंदे ने किसी डॉक्टर नूं बुला के लियाउणा, हकीम नूं तबीब नूं बुला के लियाउणा, किसी दम करन वाले नूं बुला के लियाउणा। अल्लाह अकबर। एदी जान निकलन लगी है और किस्मतां वाले ओ लोग जिन्हां दी जान निकले, जान निकलन तो पहले अल्लाह दा सलाम आ जांदा है, जन्नत दा पैगाम आ जांदा है। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह फरमांदे ने तेरे 17 सालां दा मुੱਲ ते तां पवेगा ना, इधरों तेरी जान निकलन लगी है ते आसमान तो आवाज़ आ गई है या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजी इला रब्बिक राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। अल्लाह कहन ओए बेलिया तेरी जिंदगी मुकन लगी है ना ते असी तेरे ते राज़ी भी हो गए हाँ ते जन्नत दे 8 दरवाजे खोल दिते ने।
यार तू अल्लाह नाल यारी एवें दी ला लेना अद्धी को रात दा वेला होए बिस्तरा छड्ड के ते मसला मल लिया करना आसमान तो आवाज़ आंदी है तू बिस्तरा छड्डिया मसला मलिया मैं तेरे मसले ते खून दा मुल पा दिता ही अल्लाह शाम कोटिए पुछदे ने की मुल पाया जे अल्लाह फरमांदे ने तू मसले ते खड़ा होया मैं आपदा अर्श छड्ड के आसमाने दुनिया ते आ गया हुण मंग की मंगना है मंग की मंगना है मेरी रहमत ठाठ विच आई ओडे वड्डे तेरे गुनाह नहीं जिड्डी वड्डी मेरी रहमत है अल्लाह आप ऐलान कर रहना मेरी रहमत दा दरिया वगदा दुआ करो अल्लाह दी रहमत नाल मुआफ करे ते जे अमला ते गल बन गई ते गल तुहाडे मेरे वर्गियां दी कोई नहीं जे बननी अमला नाल गल नहीं बननी गल ओदी रहमत ना अल्लाह फरमांदे ने मेरी रहमत दा दरिया वगदा दरिया भी बे बहा वगदा और मेरे दर ते आके बह जाओ मेरी रहमत लुट के ले जाओ मैं मुआफ करां मैं तां पापियां दे दिल साफ करां और मेरे बाजों किसे कोलों मंगी ना मैं तो मंगदे आ कदे भी संगी ना और जे तू मंगे ना ते तू इंसान नहीं जे मैं देवाना ते मैं रहमान नहीं अल्लाह सी आखर तेरे बंदे हाँ खा चंगे हाँ खा मंदे हाँ सानू अपनी रहमत अता कर दे साडी हर एक मुआफ खता कर दे साडे दिलां दी आस नू तोड़ी ना अल्लाह साडी खाली चोली मोड़ी ना अल्लाह जिन्ने आए ने सारे समेत मेरे असी है ते तेरे फकीर हाँ बादशाह वा तैनू तेरी बादशाही दा वास्ता ही आपदी रहमत अता फरमा दे और वीरो अल्लाह दे ने तेरी जिंदगी दा मुल तां पैगा तेरी जान निकलन लगी तेरे भैणा भरा तेरे रिश्तेदार आंडी गुआंढी सज्जे खब्बे खड़े ने ते इजराइल आन के ना कहंदा है और अल्लाह दिया बेलिया तैनू अल्लाह दा सलाम ही ते नाले अल्लाह ने कहता मैं आपदे बंदे नू मुआफ करके जन्नत दे 8 बूहे खोल दिते रे अल्लाह इहो जिहा मौका मैनू तुहानू भी नसीब फरमा दे अल्लाह अकबर अल्लाह हुण ताड़ी लगी इधर तवज्जो में ताड़ी ये वक्त तो मेरे तुहाडे ते भी आना है ना अज लोगों नू मरदियां नू वेहना है अज लोगों के जनाजे पढ़न जाना अज लोगों को दफनाना उत्ते मिट्टी पाना ये वक्त तेरे मेरे ते भी आने वाला ही ऐलान होने वाला है तैयारी कर ले वक्त का पता कोई नहीं अल्लाह अकबर अल्लाह ताड़ी लगी तां वेखण दिया ते साईं तां वेखण नहीं देंदे जल्दी नाल अखां ते पट्टी बन देंदे ने मूँह बन देंदे ने ऐलान हो जाता जनाब फलाना चौधरी हाजी नवाजी फला फला बंदा फौत हो गया ऐलान हो गया हुण इहदे गुसल की तैयारी है पानी गर्म रख दिता गया है कबर कढ़न वास्ते बंदे कबर बनाने वास्ते चले गए ने इहदा कफन बाजारों खरीदिया गया कफन की तैयारी गुसल की तैयारी ते हजरत होरां नूं बुला के लियाओ गुसल देन जिन्हां सारी जिंदगी कमाई खाधी उन्हें हाथ भी नहीं लाना बुलाओ हजरत होरां नूं अल्लाह अकबर अल्लाह हुण फटे ते पा के न ते गुसल देने की तैयारी की गई पानी कोर रखे गुसल दिता जा रहा है ते हुंदा की है अल्लाह मौलाना इलाहाबादी दी कबर ठंडी फरमाए कहते होंदे सन और फिर दे के गुसल गल विच कफनी चपाई आप लै वीरा तेरी आइयो ही कमाई आप छड़ के चले तैनू तेरे भैणा ते भाई आ किसे भी साथ दिता नहीं 80 साल बाबा पिटिया करता रहा ते जान लगा मिला ते कफन ही है ना कहना कोई बाबे नूं 2 मरबे नाल दे जा लै जा बाबा किते जुल्म कीते किते ज्यादतियां कीतियां डाके मारे मारा धाड़ा कीतियां ते पिंड दा चौधरी मिलिया ते मरिया ते मिलिया उन्होंने भी कफन है पिंड दा कम्मी मरिया ते मिलिया उन्होंने भी कफन है ते कादी मार धाड़ करन दे अल्लाह वास्ते उस वक्त की तैयारी नबी अलैहिस्सलाम आप फरमाते ने मरन वाला जदों मरदा पिया हुंदा है ना मौत का वक्त करीब अल्लाह दुआ करो अल्लाह मौत का वक्त आसान फरमाए ते बेईमान तो उदों भी तेरे पिछे ही है अज भी तेरे पिछे तो
नबी अलैहिस्सलाम ने फरमाया इबलीस बेईमान प्याला पानी का भर के सामने खड़ा हो जाता है, आंदा पानी पीना ही। तो जड़ा ईमान का कच्चा है ना, आंदा यार प्यास तो बड़ी लगी है, जरा प्यास छड़। वो आंदा तू मैनू सजदा कर दे, मैं तेनों पानी पिया देना। वो कहता मैनू तो जान ते बनी, मैं सजदा किवें करां? आंदा तेरा सजदा ये आ तू अख झमक दे, इवें समझ जिवें मैनू सजदा कीता ही। जड़ा कच्चे ईमान वाला है ना, ईमान तो फिरन वाला, अल्लाह अगे दुआ करो अल्लाह खात्मा बिल ईमान नसीब फरमाए। वो अख झमकदा ते ये पानी वाला प्याला पुआ के परा मारदा, ना ईमान ही नसीब होया ना पानी नसीब होया। दुआ करो अल्लाह मौत दे वेले ला इलाहा इल्लल्लाह नसीब फरमाए, अल्लाह खात्मा बिल ईमान नसीब फरमाए। और वीरो वो वक्त बड़ा औखा ही, और जदों लूं लू चो जान निकलनी पता तो फिर लगने हैं ना। और ये बात सुनो, कई किस्मतां वालियां नूं अल्लाह बड़ी चंगी मौत देंदे। एक बंदा ना उमरे ते जान लगा, दुआ करो अल्लाह मैनू तुहानूं भी लै जाए, या अल्लाह जरा हौली आके उन्होंने टोर के लै जा, पर लै सारिਆਂ नूं जा। अगले महीने उम्मीद है इंशाअल्लाह अल्लाह बुलान लगा है, अल्लाह तुहानूं भी लै जाए। अब्दुल गनी मोहम्मदी साहब ने अल्लाह पाक लैके जाए। कई बंदे भी मौलवी आपदे ढिड ते हथ फेरदे ने, असीं तां तुहाडे वास्ते ही दुआ करने अल्लाह तुहानूं मौत ही मक्के मदीने नसीब फरमाए। और बात सुनना, एक बंदा उमरा करन जान लगा, एक बंदे नूं कहन लगा उमरा करना ही, वो कहन लगा मेरा चुक्कर नहीं पूरा होंदा, मैं उमरा कितों करां? और कहन लगा तू पासपोर्ट बनवा लै, पैसे तेरे मैं तार देंगा। कई बंदे हुण भी तो है न, वो कहते हैं मौलवी साहब मैं जान लगा, पैसे तुहाडे मैं तारांगा, तैयारी करो। तो कई मौलवी कपड़े को वाहवा पा लो पे भी तनख्वाह तो मौलवी की 8,000 आए दिन लट्ठे का सूट कितों बना लेता है। हालांकि सारिया इज्जतां किहदे कोल ने ते दीन में सारिया बरकतां ने। सुभान अल्लाह। वो कह लगा तू तैयारी कर, तेरे पैसे मैं तार दे। उन्हें पैसे तारे, मक्के चले गए, मक्के रह फिर मदीने गए, मदीने फिर मक्के आए। जदों अलविदाई तवाफ किया ना, ये तो तुहानूं पता हाजियां कोल पुछो, जदों आखिरी तवाफ करिए ना तो चीखां निकल जांदियां ने। हाजी टुरदे अगां नूं ने ते वेंदे पिछां नूं ने। ये हाजी नहीं वेंदे, ये तो 1.25 लाख नबियां दे सरदार भी वेंदे सन। जदों मेरे मुस्तफा हिजरत करके जान लगे न, ते रात दा वेला सामने अबू बकर सिद्दीक दी मार्केट है, सिद्दीक अकबर रजी अल्लाह तआला सामने खड़े ने। आका मुड़ मुड़ के पिछा वेंदे पैन ते बाबा जी आंदे ने मुड़ मुड़ पै वेखण नाले हंजू ने केरियां चुक लियां अल्लाह इथों अज रिज़क दियां ढेरियां। करसा ना करसा फिर मैं ज़ियारतां तेरियां, अल्लाह नू मालूम सारी बात तकदीर दी, चौक वसेंदी डिठी जगां दे पीर दी। ते आका फरमांदे ने चाहुंदा सी दिल मेरा इत्थे पढ़दा नमाज़ां मैं, लोकां दे कन्नी पांदा नेक आवाज़ां मैं, पर तेरी औलाद नहीं हो चंगे खमीर दी, चौक वसेंदी डिठी जगां दे पीर दी। जी नहीं करदा बैतुल्लाह नू छड्डण। ये दोनों अलविदाई तवाफ किया टुरन लगे ना, तो माड़ा बंदा आंदा है चौधरी साहब अगे तो मेरे उमरे के पैसे तुसी तार दिते ने, तो फिर पता नहीं मैनू आमना नसीब होवे ना होवे, मैनू कोई 2 रकतां नफल ही पढ़ लैन दो। तो कह लगा पढ़ लै। तो ये पता ही की करदा है अब्दुल गनी मोहम्मदी साहब, इधर जरा अल्लाहु अकबर, सीने ते हथ बधे, सूरह फातिहा ते रुकू गया, ते जो सजदे गया ना ते जान निकल गई। सजदे पे सामने बैतुल्लाह है, ते जिंदगी का तो कोई नहीं पता भी तेनों मौत कित्थे आनी। तू रुल के मरना है, सड़ के मरना है, डुब के मरना है, तू आपदे घर मरना है, तू मस्जिद च मरना है, तेनों मौत का तो पता ही कोई नहीं कि मौत कित्थे आनी। आंदे ने जदों जिंदगी दे मुक जाने सा बंदिया,
اور جدو زندگی دے مکنے نے سا بندیاں اس سادہ نہیں کوئی بھی وسا بندیاں اور کیوں میری میری کرنا ہے کیوں کفر دی بیڑی چڑھنا ہے جھوٹا جھوٹیاں دا ہندائی راہ بندیاں جدو زندگی دے مکنے نے سا بندیاں اور تینو پھٹے اتے پاونگے سکے مول نہ نیڑے آونگے ہاتھ آن بیگانے لاونگے تیرے کپڑے بھی لینگے لا بندیاں اور تینو کفنی ایک پہنامنگے انہوں جیب بھی کوئی نہ لاونگے اور جیب نیکیاں دی پار کے لے جا بندیاں جدو زندگی دے مکنے نے سا بندیاں تے گل سن لینا اور کر یاد قبر دیاں کندانوں رکھ یاد کفن دیاں بندانوں اور چھڑ جانا ہی زن فرزندانوں اے میں زندگی نہ گوا بندیاں دو چادراں وچ لپیٹن گے لوکی آکے منہ تیرا ویکھن گے اے میں زندگی نہ گوا بندیاں جدو زندگی دے مکنے نے سا بندیاں اللہ اکبر اے دی جان نکل گئی نا سامنے بیت اللہ عملے والے آئے سارے بیت اللہ دے منے عملہ جڑے جناب میت سنبھال دین اونا چکے آپ غسل دیتا کفن دیتا اے امیر بندہ واپس آنا او دے بچیاں نو آن کے کہندا تہاڈا ابو فوت ہو گیا سی او دی بیگم نو ملیا گھر والی نو نی بہن تیرے خامد نو اللہ نے موت بڑی چنگی دتی آپ میں اکھاں نال ویکھے ہیں سامنے بیت اللہ سی تے تیرا خامد سجدے پہ آ سی تے اللہ نو پیارا ہو گیا ہے پر میں تیرے کو ایک گل پوچھنا تیرے خامد وچ کیڑی ایسی خوبی کیڑی ایسی نیکی سی جی دی وجہ کر کے اللہ نے ایڈی چنگی موت نصیب فرمائی تو دے گھر والی پتہ کیا دی آدھی جدوں دی میری نے شادی ہوئی نا کوئی ایڈا وڈا عمل تے میں کو نہیں ویکھیا 5 نمازاں پڑھدا سی ماہ رمضان دے فرضی روزے رکھدا سی نفلی روزے کو نہیں سی رکھدا نہ میں کدی انہوں تہجد پڑھدے ہی ویکھیا سی پر ایک عمل کردیا میں ویکھیا وہ کہنے لگا کہ آکھن لگی آ ساڈے گوانڈ نا نکے نکے یتیم بچے نے انہاں دے باپ فوت ہوئے کافی دیر ہو گئی تے جدو باہروں فروٹ لے کے آندا سی نا فروٹ تے ادو ٹوکری تھوڑا جا فروٹ پا کے نا تے کندھوں ہی پھڑا دیندا کہندا نہیں بھین جی میں میرے بچے فروٹ کھانوں میں تیرے بچے بھی کھان تے جدو میرا خامد گوشت لے کے آندا نا گوشت تے کوئی پائی آدھا کلو یتیمہ واسطے بھی لے کے آندا تے جدو او بیوہ عورت انہاں یتیم بچیاں دی ماں نالے گوشت پکان دی تے نالے پتہ کیا دی اللہ جی میں اے تیرا بندہ میرے بچیاں دا خیال کردہ تو ان دی آخرت بہتر فرما دے اللہ اے یتیمہ دا خیال کر دیں عرشاں والے دی آخرت بہتر کر دیں تے اے بندہ کہنے لگا نہیں پین تیرے اس یتیمہ دی ماں دی دعا دی برکتنا اللہ نے تیرے خامد دی آخرت بہتر فرما دیتی اللہ میری تو آڑی بھی آخرت بہتر فرمائے تو میں بات دسنی چاہنا اے زندگی ساری گزر گئی اور اللہ کریم فرمانا ثم اماتہو فاکبرا تم مر جائیں گا تینو موت آئے گی قبر وچ چلا جائیں گا ثم اذا شاء انشارا جدو ساڈا جی کرے گا سی تینو اٹھا لوانگے غسل کفن تو بعد جنازہ پڑھاتا گیا اللہ جاندہ جے کئی ایڈیاں قسمتاں والے بندے نے جنہ دے جنازے آسمان تو فرشتے پڑھن واسطے آندے تسی کہنا پڑھا آجی جنازہ پڑھے مجاہد جنازہ پڑھے نمازی جنازہ پڑھا فرشتے بھی جنازہ پڑھنا دیں رب کعبہ دی قسمیں فرشتے جنازے پڑھن واسطے آن حضرت سعد رضی اللہ تعالیٰ بازوئی تیر لگ گیا تے سعد دا خون نہیں روکدا پیا اللہ دے محبوب فرما دینے میرے سعد دا خیمہ مسجد نبوی وچ نصب کر دیو خیمہ لگا دیتا گیا نبی پاک نالے بیمار پرسی کرن نالے نماز پڑھان حتیٰ کہ سعد نو موت ہی مسجد نبوی وچ آئی آقا علیہ السلام فرما دینے سعد نو چکو تے غسل دیو تے کفنا کے تے پھر مسجد چلے ہوں حضرت سعد دا جنازہ ہی مسجد نبوی وچ پڑھایا میرے مصطفیٰ نے نبی پاک نے جنازہ پڑھایا تے سعد دا جنازہ مسجد نبوی وچ پڑھایا گیا اور جدو جنازہ لے کے صحابہ جا رہے سن اللہ اکبر اللہ
تے اللہ دے محبوب نا تھوڑا جا پیر چک کے جا رہے سن. ایک صحابی کہنے لگا سونے اسی پورا پیر زمین تے رکھ کے جا رہے ہیں, تسی چک کے پیر جا رہے ہو. اللہ دے محبوب فرما دے نے میرے صحابیو میرے اے صحابی دے جنازے نال اللہ نے 70,000 فرشتہ نازل فرما دیتا ہے. 70,000 فرشتہ جی میں تسی جنازہ پڑھے ہیں نا صفحہ بنا کے ایمیں میرے ساتھ دے جنازے نال 70,000 فرشتے نے کھڑے ہو کے جنازہ پڑھے ہیں. اللہ اکبر. دعا کرو ہاں اللہ ایہو جی زندگی سانو بھی نصیب فرما دے, زندگی پاکیزہ ہوئے, زندگی اللہ والی ہوئے, بندے دی تعلق اللہ نال قائم ہوئے. اللہ فرمان میرے بیلیاں ہون تو فوت ہوئے ہیں جنہیں تیرا جنازہ پڑھنا آئے نا میں سارا نہیں معاف فرما دیتا ہے. اللہ آگے دعا کرو اللہ موت قبر حشر دی فکر نصیب فرمائے. آج شادیاں غمیاں اصل تے مزہ تاں دے نا بھی سنت دے عین مطابق ہون, اور موت دا تے ہر کئیاں دی شادی نہیں تے فوت تے وہ بھی ہو رہے ہیں, کئی شادی شدہ فوت ہو رہے ہیں, کئی رات پیدا ہوئے سویر نو اعلان ہو رہا ہے جناب اور فلاں دا بچہ فوت ہو گیا. معلوم ہوندہ ہے میں تسی خوش نصیب ہاں جنہاں نو اللہ نے زندگی دے دیتی ہے, ساں دیتے نے زندگی دیتی, جوانی دیتی ہے, تینو کوٹھیاں کاراں مربع کارخانیاں دا اللہ نے مالک بنا دیتا ہے. اور خوش نصیباں وچوں خوش نصیب ہیں ویراں تیرے بیلی تیرے ہانی جنہاں نو کئی سال ہو گئے نے قبراں دے مہمان بنیاں. جے اللہ نے میں تانوں زندگی دیتی ہے نا تے اللہ دا بہت بڑا انعام ہے. اللہ کے دعا کرو اللہ اس زندگی دے اندر ہی آخرت دی تیاری دی فکر نصیب فرمائے. پھر دوبارہ آج تک جنہیں اپنے کو گئے نے نانے دادے یا پرا پینا فوت آج تک مڑ کے آئے ہیں بھی کسی نے آن کے آکھا بلو بھی میں ان کو 10 سال ہو رہ جانا. ایک موقع ہے جے ایس موقع نو گوا پوے گا پھر دوبارہ تینوں موقع نہیں ملنا. ایک باری موقع ملیا ہے پھر دوبارہ آمن دی اجازت بھی نہیں ملنی. تے اللہ کریم فرما رہے ہیں تینوں موت آئے گی مر جائے گا تو قبر میں چلا جائے گا. تے جدو بندے نو لادی لان لگ دے نا تے سارے کہندے نے آؤ ہے دا منہ ویکھ لو ہون تینوں تھلے لادی لان لگے تے آواز کی لاندے نے آندے نے پھر آکھن زیارت کر لو آخری وار جے دیر نہ کرے ہو اس دیب قبر تیار جے آئے پھر ویکھن اینو اے دے سجن تیار جے ویکھن پیارے پیارے تائیں سارے ویلن لینا اے دے منہ تے کفن دے دیتا گئے لادی لان لگنا. اللہ اکبر. اللہ لادی لا دیتا گئے اتے سلیپاں پا کے مٹی پان لگ پہننا جیدے نال بہتا پیارے او کئی پھڑ کے ٹپے پار پار کے پائی جا رہے ہیں. جن بہت ہی محبت ہونا کئی نال مٹی پان ہے. کدی اے نہیں کسی آکھا انہیں تو انہیں نویں لیڑے پائے نے تو مٹی پان ڈے جائے انہوں انہیں تے نو آکے لے آندہ ہے ان کا انہوں مٹی تھلے نپن ڈے. اے سارا قانون کدھا ہے اللہ دے قانون کون توڑے. نبی ہوئے او بھی ولی ہوئے او بھی اللہ نو منن والا ہے تاوی نا فرمانے تاوی جانا تے مٹی ہے چینے اور جانا پینے اللہ دے حکم دا پابند ہو کے جانا پینے. ہون جناب لادی لاتا گئے اتے سلیپاں پا کے مٹی پان لا تیری بنا کو دعا منگنی شروع کرتی. اللہ جب ٹور پہ دینے تے اللہ فرما دے او تینو چھڑے جاندے جنہ تے بہتا مان کردہ سے او تینو چھڑ کے جان ڈائی جنہ آواز تے لٹا مارا کردہ سے دیر رات ایک کیتا سہی آج تیرے نال قبر ہوئی پیا تے کوئی نہیں بھی چل میں بھی نال پہ جانا. بابے نے بڑی میرے واسطے مار تھار ماری تے میں بھی یہ دے کسے نے کام آنا قبر وچ کلی جان نے قابو آنا ہی. اللہ میں نو تانوں قبر دی فکر نصیب فرمائے. بڑا اوکھا ویلا ہے قبر والا معاملہ. کدی قبر والا معاملہ ویکھنا ہوئے نا تے رات نو ساریاں لائٹاں بند کر کے دروازے بند کر کے نا تے پھر چوٹی پر نے پہ جایا کر تے سمجھا کر بھی قبر وچ کی بنے گا. ایتھے تیری بیوی بھی کول بچے کول پینا پرا کول اوتھے کلی جان قابو آئے گی تے چون کندھاں وچوں کدے نس بھی نہیں سکے گا بھی بندہ چل پانچ کے باہر ہی چلا جائے. اوتھے تے اجازت بھی نہیں ملنی بھی جا. اللہ سانو قبر دے عذاب تو محفوظ فرمانا. تے جنہیں جا چکے نے ساڑھے پینا پائی مومن مسلمان اللہ انہاں دی قبراں نور نال منور فرما. اور جدو پھر قبر وی لا دی لا کے سلیپاں پا کے مٹی پا کے تے کھڑاک سن دے حدیث پاک اندر آ ہے مردہ پیران دے کھڑاک سن دے تے رولا پاندہ بھی کتھے میں نو چھاڑ کے جان ڈے ہو. اللہ دے جنہ تے بہتے مان سہی ہو تینو مٹی دے ٹھیر تھلے ناپ کے جان ڈے
تے جڑا اللہ دا بندہ جڑا اللہ نو منن والا اور ادیاں راتاں ویلے اٹھ کے انہوں منان والا ہے اللہ فرماندے نے اے دا کفن لا لو آ جڑے بھراواں نے کفن پاک کلیا نہ لا دیو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ایویں تے نہیں سی کیا بیٹی عائشہ جدوں میں فوت ہواں نا مینوں نواں کفن نہ دیا جے بلکہ جڑیاں میریاں دو پرانیاں چادراں نے او دھو کے رکھ دیو مینوں پرانیاں چادراں وچ کفن دیا جے جے تیرے باپ دے عمل چنگے ہوئے اللہ ابو بکر صدیق نو جنت دے حلے نصیب فرما دے گا گل تے عملاں نال مکنی ہے نا سونیا کفناں نال گل نہیں بننی اللہ دے نے کفن لا یا اللہ کفن لا لیا ہن کی کریے اللہ دے نے اینو جنت دے حلے نصیب فرما دیو پاؤ اینو جنت دے حلے تے اے دے تھلے نا جنت دا بچھونا بچھا دیو ایک سونی جی شکل آ جاندی حدیث پاک اندر لکھیا ہے ایک سونی جی شکل نا مومن بندے دی قبر چ آ جاندی تے او پتہ کیا مینوں سیاਣیا تے مرن والا آندا میں تے تینوں کوئی نہیں سیاਣیا او کہندی میں تیرے نیک عمل ہاں میں تیرے نیک عمل ہاں تو سو جا آرام کر آرام دی نیند سو جا قیامت قائم ہون تک میں تینوں مٹھیاں ہی پار دی رواں گی سبحان اللہ مومن ستا پہ او جڑی سونی جی شکل نا او انہوں آن کے مٹھیاں پرن لا پہن دی جدوں تک قیامت قائم نہیں ہوئے گی او کہے میں تینوں مٹھیاں ہی پری جائیں اللہ میں نو تانوں قبر دا سکون نصیب فرمائے اللہ دے حکم تو بغیر کوئی نہیں اٹھا سکے گا ثم اماتہ فاقبرہ ثم اذا شاء انشرہ لکھاں جا کے قبر تے آوازاں ماری جان اگو آواز بھی کدی نہیں کسے دیتی بھی میرا حال کی ہے ان میرا کی بنن رہی ہے اللہ دے حکم تو بغیر کوئی اٹھا نہیں سکے گا اللہ میں نو تانوں موت دی فکر نصیب فرمائے اے شادیاں دے موقع تے بھی موت یاد رکھنی چاہیے غمیاں دے موقع تے یاد ہوندی ہے لیکن اللہ آج جننے آئے بیٹھے نے سمیت میرے جدو جان نکلے نا تے سانو قرآن پڑھ دیا موت نصیب فرمائیں اتنا ہی واز کافی ہے بسم اللہ الرحمن الرحیم حذیفہ بچہ بیمار ہے دعا کرو اللہ انہوں صحت دے جنہیں مسلمان بیمار اللہ صحت یاب فرمائے تسی ویسے تو الحمدللہ کئی دوستان ملاقات ہوئی ایتھے بھی کئی پروگرام ہوندے نے کنگن پر بھی میرے کول دوست کئی جمعہ پڑھنے واسطے جاندے نے لیکن اللہ تاری محبت قبول فرمائے تسی واقعی الحمدللہ دین واسطے جتنی دیر بیٹھے ہو علماء کرام دے بیان سنے نے تے ویسے تے اللہ دی رضا ہے نا تے اللہ مینوں تانوں اسی طرح جنت میں اکٹھیاں فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہ امت محمدیہ دے حال تے رحم فرما یا اللہ دکھیاں دے دکھ دور فرما بیماران صحت یاب فرما اللہ پائی اصغر یزدانی صاحب دی عمر وی برکت فرما اے آج سپیشل میں نو کنگن پر ملن گیا ہے آدھنے فیصلہ بعد تو انہوں ایک بندہ سپیشل ملن آیا ہے وہ آدھا میں مولی شریف ویکھنا ہے اللہ دی عمر برکت فرمائے اللہ صحت والی لمبی زندگی دے وے اللہ تو انہوں سارے دوستانو مکہ مدینے دی زیارت نصیب کرائے فرمایا اللہ پاک تو سارے دا بھلا فرمائے رزق مال عزت صحت وی برکت فرمائے اللہ علماء اکرام نے تیرا دین سنایا ہے تیرا بندیاں نے سنے ہیں اللہ سب دا آنا سننا سنانا قبول فرما یا اللہ اے شادی دے موقع تے پروگرام ہوا ہے اللہ جوڑے وچ برکت فرما اللہ جوڑے وچ برکت فرما نیک سال اولاد نصیب فرمانا اللہ جنہ کو اولاد نہیں نیک سال اولاد عطا فرما اللہ ساڑیاں بیٹیاں بیٹیاں دے نصیبے بہتر فرما جنہ کو بیٹے نہیں نیک سالے بیٹے عطا فرما جڑا حذیفہ بچہ بیمار ہے اللہ اس نو صحت یاب فرما اللہ سانو ساڑیاں ماپیاں ساڑیاں اولاداں معاف فرما اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ اس مسجد دے نمازیاں دے ایمان وچ برکت فرما اللہ جدو اس دنیا تو لے کے جائیں ساڑا خاتمہ بالایمان نصیب فرمانا روز قیامت اللہ عرش عظیم دا سایہ نصیب فرمانا تے نیک لوگاں دا ساتھ نصیب فرمانا صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا رب